نوشهروفيروز جي سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي مئنيجنگ ڊائريڪٽر گهنور علي لغاري پاران اعلانيل انرولمينٽ ڊرائيو جي سلسلي ۾ the nation high school ۽ Zaman public school پاران جاڳرتا ريلي ڪڍي وئي جنهن جي اڳواڻي سيف جي district head Ali Asghar Jamali, programme officer Abdul Majeed Junejo, school operator advocate Akbar Ali Soomro, Sadiq Ali Almani ۽ Yasir Ali Jatoi کي ريلي جو مقصد تعليم کان محروم ٻارن خاص ڪري نياڻين کي اسڪول ڏانهن راغب ڪرڻ هيو. جاڳرتا ريلي ۾ والدين، علائقي جا معززين، استادن ۽ شاگردن پاران وڏي انگ ۾ شرڪت ڪئي. ريلي کي خطاب ۾ اصغر علي جمالي ٻين نياڻين جي تعليم والدين جي ذميواري ۽ تعليم جي سماجي اهميت تي زور ڏنو. شاگردن ۽ استادن پاران تعليم جي اهميت بابت تقريبون ۽ تقريرون پڻ ڪئي ويون جن ۾ خاص طور نياڻين جي داخلا کي وڌائڻ تي زور ڏنو ويو. جاڳرتا ريلي کانپوء علائقي ۾ موجود تعليم کان محروم 35 ٻارن کي تعليم ڏانهن راغب ڪري اسڪول ۾ داخل ڪيو ويو. سبسڪرائب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.